حنوط آپ کریں، یا علی میکوں کفن آپ پواویں، وصل علی، یا علی میݙا جنازہ آپ چاویں، یا علی میݙا جنازہ آپ پڑھیں۔ اڳلی پتہ نئیں مجبوری کیڑھی ہئی محمد دی دھی، آہدی ہئی، یا علی ودفنی باللیل، میکوں رات دے ویلے دفن کریں۔ اذا ہادت العیون ونامت الابصار، یا علی میکوں دفن ہوں ویلے کریں جݙاں مدینے آلے سم ونڄن، کہیں کوں پتہ نہ ہووے جو کتھ ستی پئی ہے سیدہ۔ ہݨ ایہے لفظ، ایہے زہرا دے جملے سݨ کے علی برداشت نہیں کر سنڳا۔ روندا ہویا حسنین دا بابا مسجد اچ آیا ہے۔ بی بی حسنین نوں سݙے، حسنین، ونڄو نانے دی قبر تے ونڄ کے دعا منگو، آکھو نانا اماں بیمار ہے، دعا منگݨ آئے ہیں۔ حسنین نانے دی قبر تے، بی بی نے فضہ نوں سݙائے، ام ایمن میݙے قریب آ۔ جݙاں فضہ آئی ہے نا، بی بی آہدی ہے، فضہ، میݙے بدن تے چادر پا، میݙا رخ کعبے آلے پاسے کر۔ جیڑھے عزادار سوچیندے ٻیٹھن حالیں میں ٻہوں وݙی سطر پڑھ ڳیاں۔ آکھس، میݙا رخ کعبے آلے پاسے کر۔ عزادارو، سیداں دی ݙاݙی ایݙی زخمی ہئی، رخ کعبے آلے پاسے خود نہیں کر سڳدی۔ فضہ، لڳی ونڄ حجرے دے ٻاہر، ترائے ہکلاں ماریں، آکھے، یا فاطمہ، یا فاطمہ، یا فاطمہ۔ اگر کوئی جواب آوی تاں سمجھے بتول زندہ ہے۔ اگر کوئی جواب نہ آوی، سمجھے بتول دی دنیا دے ݙکھاں توں جان چھٹ ڳئی ہے۔ سمجھیں بتول دی دنیا دے ݙکھاں توں جان چھٹ ڳئی ہے۔ ترائے منظر بݨن۔ علی مسجد اچ، حسنین نانے دی قبر تے، فضہ حجرے دے ٻاہر دوڑدی ودی ہے۔ شہزادے نانے دی قبر تے آئے کھڑن، رو رو کے آہدے کھڑن، نانا، اماں بیمار ہے، دعا منگݨ آئے ہیں۔ آواز آئی ہے، ول ونڄو، یتیم ہو ڳئے ہو۔ آواز آئی ہے، ول ونڄو، یتیم ہو ڳئے ہو۔ شہزادے دوڑن نانے دی قبر توں، وت ویݨ رستے چ ودے آندے کریندن، آہدے ودن، یا ابا قد ماتت امنا، بابا، بابا، ساکوں نانے ݙسائے، تہاݙی ماں مر ڳئی ہے۔ جی بسم اللہ، ساکوں نانے ݙسائے، تہاݙی ماں مر ڳئی ہے۔ جݙاں حسنین دے لفظ علی مسجد اچ ایہے سݨن، روایت دے لفظ ہن، سقط علی علی وجہ الارض، پیشانی دے بھر علی زمین تے جھݨ پئے۔ عزادارو، میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ او علی جیڑھا خیبر اچ نہیں جھݨا، جیڑھا بدر اچ نہیں جھݨا، جیڑھا حنین اچ نہیں جھݨا، جݙاں زہرا دی موت دی خبر سݨیس، پیشانی دے بھر جھݨ پئے، دھاڑاں مار کے روندا ہا، آہدا، زہرا، میں تیݙے بعد دنیا دے ݙکھ کیندے نال، میں تیݙے بعد دنیا دے ݙکھ کیندے نال ونڈیساں۔ انوں شہزادے دروازے تے آئن، حسن آہدے، اماں دروازہ کھول۔ ام ایمن آہدی ہے، نہ، نہ، میݙے ٻچڑے، پہلے کھاݨا کھاؤ۔ حسن علیحدہ کھڑا ہا، حسین ہک قدم پچھاں کھڑا ہا۔ ہݨ حسین ہک قدم اڳاں آیا ہے، آہدے، اماں فضہ، میکوں سنڄاݨ۔ حسن امیر ہا، امیراں آلیاں ڳالھیں کریندا ہا۔ میکوں سنڄاݨ، میں کربلا دا غریب، جی، میں کربلا دا غریب ہاں، اماں میں مسافر ہاں، اماں میں پردیسی ہاں۔ ہک مرعوف مصائب خوان اتھائیں ہک جملہ پڑھدے ہن، او آہدے ہن، حجرے چوں آواز آئی ہے، ایں حسین کوں نہ روا، ایندے رووݨ دی رت دور ہے۔ آندی آندی پئی ہے 28 رجب، اے بھیݨیں دے محمل بݨیسی، اے کربلا ویسی، اے اکبر دے سینے چوں برچھی کڈھیسی، اے عباس دے بازو چیسی، اے اصغر کوں ہتھاں تے کویسی۔ اے اصغر کوں ہتھاں تے کویسی۔ ہݨ کنڈا کھلے دروازۂ امامت دا، شہزادے اندر ہن۔ حالت کیڑھی ہے؟ حسن سرہاندی آ ٻیٹھا ہے، حسین پواندی آ ٻیٹھا ہے۔ ایویں تلیاں توں کپڑا چایا ٹایس، ترائے ویݨ کیتن حسین، ایہو ویݨ کر کے قبلہ نوں ممبر ݙیواں۔ پہلا ویݨ کر کے آہدے، کلمینی یا اماہ انا ابنک العطشان، اماں میݙے نال ٻول، تسا ٻچڑا الویندے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، میݙے نال ٻول۔ ݙوجھا ویݨ کر کے آہدے، میݙے نال ٻول، اماں میں تیݙا پھس گردن کھسݨ آلا پتر ہاں۔ تریجھا ویݨ ایہو جیہاں کیتس، مدینے دی زمین ہل ڳئی ہے۔ ہاتف غیبی دی آواز آئی ہے، یا علی، حسین کوں ماں دی میت توں علیحدہ کر۔ آہدے، کلمینی یا اماہ قبل ان تفارق روحی عن بدنی۔ اماں توں چپ کر ڳئیں، تیݙی چپ حسین برداشت نہیں کریندا۔ اماں اوں ویلے ٻولیسیں جݙاں حسین مر ویسی آ۔ علی آیا ہے پیار دے نال، محبت دے نال، دلاسے دے نال بوسے ݙے کے حسین کوں ماں دی میت توں علیحدہ کیتا ہے۔ چھوڑیندا پیاں ممبر، میں آہداں نجف دا والی، اے زمین مدینے دی ہے، ویہڑا تیݙا اپݨا ہے، رووݨ والا حسین ہے، اٹھاوݨ والا توں سکا بابا ہے، جیڑھا منہ چم کے ودا اٹھیندا ہے۔ آ ݙیکھ زمین کربلا دی ہے، رووݨ والا پتر نہیں، 4 سالاں دی معصومہ ہے، اٹھاوݨ والا بابا نہیں، بابے دا کمینہ قاتل ہے۔ اے کمینہ جھݨکاں ای ݙیندا ہا، ظلم ای کریندا ہا، معصومہ نکے نکے ہتھ چا ودھیندی ہے، بابے دی لاش تے جھݨ پوندی ہے۔ آہدی ہے، ظالما حیا کریں ہا۔ جوانو، جیڑھے سید ٻیٹھے ہو، مینوں معافی ݙیسو، ہݨ میں سطر اوکھی پیا پڑھداں۔ سیلی کہ شمر بہ دختر حسین زد، اے جیڑھا کمینہ تماچے مریندا ہا، ایندا ہتھ وݙا ہا، 4 سالاں دی دھی دا منہ چھوٹا ہا، صورت یتیمی رقم بود کرد، جیویں جو ایندا تماچا لڳدا ہا، منہ مڑ ویندا ہا۔ آہدی اے، ظالما حیا کریں ہا، بابا ای میݙا مارئی، تماچے ای میکوں۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. مومنین،